اپݨے ماء پیو نال پیار کریندے، ذرا کلیپ ہو۔ شہزادے، ٹھیک ہے۔ مسلمان بھرا کھڑوتے ہو، آئی لو you, تہاݙے پیار دی خاطر ہے، اے ڈرامہ نعیم چٹا۔ بڑی ٹینشن بھائی جان، بڑے مسئلے۔ لڳے بڑیاں ٹینشناں، بڑے مسئلے۔ میں راہ جاندا پیا میں، میکوں ناکے تے پولیس والا نپ کیتے، انہاں آکھیا بھائی جان کتھوں آندا پیا؟ میں آکھیا جی فنکار آدمی ہے، ڈرامہ کر کے آندے پئے۔ انہاں آکھیا تیکوں ہک شرط تے چھڑیسوں جی۔ میں آکھیا جی کیڑھی شرط تے چھڑیسو؟ آکھیا جیڑھا چھوکری گانا کیتا ہے، توں او کر کے ݙکھا۔ میں ایویں ایویں کیتا، آکھے تیکوں تاں ہݨ کھلے پوسن جی۔ میں آکھیا کیوں جناب، ہݨ کیوں کھلے پوسن؟ آکھے جیڑھے ویلے انہاں نال سامان کونی تے کیتا کیوں ہے؟ ہک ٹینشن، ہک مسئلہ۔ اے میں اتھے روہتک پہنچا، ہک حمام والے کول ڳیا، میں آکھیا یار اتھے فوارہ چوک میں سݨیا، او کیڑھی جگہ تے؟ مینوں ہتھ وچ فوارہ پھڑا کے کہندے فوارہ چوک آپ لبھ لا۔ بہت اچھے بھئی، بہت اچھے۔ ایسی ایسی جگت ہوندی ہے، ایسی ایسی ڳل ہوندی ہے، ایسی ایسی بات ہوندی ہے، پچھ کجھ نہیں۔ ہیلو۔ بھائی جان، تساں سارے اس دا ناں ہے نعیم چٹا۔ میں جعلی دسے؟ ماشاءاللہ، منہ تے نور ہی ݙیکھو نا۔ ہاں، ہاں، کڈھو بھڑویے چ نقص، تساں جیڑھی بھیݨ پرناوݨی، او پرناؤ۔ اتھے کوئی مولوی مولوی آ کھڑوتا، بھائی جان، بڑی اچی قوم دے بندے ہیں۔ میں سر جی شفیع سیال، زمیناں رقبے ویچ کے آپے ݙتے 50,000 روپیہ، ونڄ پتر پیٹر گھن کے آ، میں آکھیا کڈھݨا تاں پاݨی ہے، کنجراں دے در تے کیوں نہ ونڄوں؟ جی، ایندی شادی تھئی ہے، شادی۔ ہاں۔ ہفتے توں بعد اپݨی بیوی کوں آہدا، توں تیاری کر، تیکوں اسلام آباد ہنی مون تے گھن ونڄاں۔ ہاں۔ او آہدا، میں کپڑے دھوندی بیٹھی ہاں، بھیݨ کوں کی جو ہے۔ بہت اچھے، میری شادی تھئی ہے، ایندی وی شادی تھئی، اپݨی رن واسطے کمرے شیشے شیشے لوا ݙتے سی۔ ہر پاسوں کمرے دے وچ شیشے شیشے نظر آ رہے نے۔ سہاگ رات مناوݨ ڳیا، ہک واری سہاگ رات منائی، اڳوں رانی سی کھلے۔ ولا دوبارہ سہاگ رات مناوݨ ڳیا، رانی سی کھلے۔ اس کو آہدے، جانو آپ ہنس کیوں رہی ہو؟ آہدی، جانو کوئی چیز ہے تمہاری، ایسے ایسے کرتی ہے۔ سہاگ رات والی رات اپݨی بیوی کوں آہدا سی، ہاں، جانو، تیکوں منہ ݙکھاوݨ وچ کیا شے ݙیواں؟ ہاں۔ او آکھیا، میں منہ ݙکھاوݨ دے قابل ہوندی، تاں شادی کراں؟ ایندی وی بھیݨ دی شادی تھئی تے سہاگ رات والی۔ ایندی وی بھیݨ دی شادی تھئی تے سہاگ رات والی، جھاتیاں مار مار کے ویکھ رہیا سی۔ میں کہیا، اے کی کر رہا ہے؟ آکھے چپ کر، کوئی دیکھے نہ دیکھے، شبیر تو آج دیکھے گا۔ ہاں۔ رات ویندا پیا ہئی۔ ہاں۔ ایندے اڳوں کتا تھی ڳیا۔ واہ، واہ، واہ۔ کتے ایکوں جناب پٹݨ دی کوشش کیتی ہے، لیکن کتا ایکوں پٹا نہیں، کھڑ ڳئے۔ اے کتے کول پچھیا ہے، توں میکوں کیوں نہ پٹیندا؟ کتے آکھیا، میں تیکوں پٹاں، ٹھیک ہے، تیکوں لڳسن کہ میکوں لڳسن؟ واہ واہ، بڑا شہزادہ آدمی ہے۔ ڳالھ دے منہ چ مکھی وڑ ڳئی، ہک ہتھ پچھوں رکھے۔ میں ایندے کول پچھیا، تیرا والد تا حیات ہے؟ ہاں۔ اے پیا کہ نہیں، او واہیات۔ اے بڑا شہزادہ آدمی ہے، بڑا شہزادہ آدمی ہے۔ ہݨ تہاݙے سامݨے۔ اے بڑا شہزادہ آدمی ہے، بڑا چیتا آدمی ہے۔ کل پٹھاݨاں دے ٹال تے ونڄ روندا ہویا ٻاہر نکلے، میں آکھیا، اوئے روندا کیوں ودے؟ آہدے، او، میں سمجھے اے لکڑاں پڑیندے نے تے کوئی ہور شے پڑے۔ بس وچ وڑے، بس والے دے گھر وڑ ڳئے۔ چلو میݙے گھر وڑ ڳئے، تہاݙے تو دروازے بند ہن۔ ہاں؟ واپسی تے وڑے، اے بڑا شہزادہ آدمی ہے، میرے نال کرکٹ میچ ݙیکھݨ ڳئے، عمر گل بال کرا ڳئے، بال کرا رہے تے بال ہو ڳئی وائیڈ۔ اونوں کہندا وچ کر وچ، اڳلے سݨا نہیں پچھوں۔ فلم سٹار ٹیلی ویژن تنویر شاکر، تہاݙیاں بھرپور تاڑیاں دے وچ تنویر شاکر۔ وعلیکم السلام بھائی جان، کتھوں آئے ہو؟ رکھ چا کیش نپی کھڑا ہے۔ اے تیکوں نہیں محسوس تھیا، تہاݙے گھر والا حساب کیتی کھڑوتا۔ ہاں۔ اچھا، میرے گھر والا حساب ہے۔ جی ہاں۔ میرے پیو دا سانبر توں نپی کھڑا ہے۔ بہت اچھے۔ باقی بول۔ اپݨی کارکردگی کہو، تہاݙی بھیݨ کوں میں کہندے سارے کھڑے نے۔ ہاں، ہاں جی، پہچاݨا میکوں؟ نہیں بھائی جان، کتھوں آئے ہو تساں؟ تہاݙے گھروں آیا پیا۔ بہت اچھے۔ بھائی جان، راہ تے بڑی ٹینشن تھی ڳئی ہے۔ کیا مسئلہ ہے؟ میں راہ تے آندا پیا۔ ہاں۔ اچی صفائی۔ ہائے ہائے، ایݙیاں سوہݨیاں اکھاں۔ واہ، واہ، واہ۔ کتی اپݨے ٻچاں کوں ݙودھ پلیندی پئی ہے۔ کتی اپݨے ٻالاں کوں ݙودھ پلیندی پئی ہے۔ جی۔ اے نالوں لنگھا ہے۔ ہاں۔ ایں آکھے پی میں ڳنا ہاں، ہاں۔ لیکن لوک آکھدے اے ایندا پتر۔ او پیوے نہ پیوے، توں تاں پی یار۔ اوئے، اڄ ݙودھ نہ پلاویں۔ کیوں؟ اس تے گندی اولاد ہے، چک مار مار کے فیڈر کوں پاڑ سٹے۔ حق تے، حق تے میرا فیڈر پاڑا کھڑے۔ ہاں، بہت اچھے، فیڈر۔ بندہ سعودی عرب ہووے نا، سعودی عرب۔ ہاں۔ تے پاکستان وچ ہووے عورت، تے فون دے اتے نکاح تھیا ہویا ہووے، ایہو جہی اولاد ہے۔ اے بھائی جان، ہتھ کیوں رکھی کھڑے وے؟ جی؟ ہتھ کیوں رکھی کھڑے وے؟ اے اساں جٹاں the hand break ہے۔ اے کیہڑی ہینڈ بریک ہے؟ بھائی جان، آ ایݙی سوہݨی کتی۔ ہاں۔ اپݨے ٻچاں کوں ݙودھ ݙیندی پئی ہے۔ ول۔ میں اوندی اکھاں چ اکھاں پاتیاں۔ ہاں۔ اوں میری اکھاں چ اکھاں پاتیاں۔ ول۔ میں گانا ڳا ݙتا۔ کیڑھا؟ تے سوہݨیاں اکھاں والیے، میں رہ ڳیا تیرے تے۔ پھر؟ بس پئے ڳئے میرے تے۔ آ کے توں ایݙی کتی تھی ڳئی۔ ہاں۔ توں اپݨے پتر کوں سݙ، میں وی اپݨے کتے گھن کے آنا۔ ہاں۔ آؤ میں نال۔ کتا چوک وچ مویا پیا ہے، کتا۔ نال مکا نہیں کیتا۔ ٹھیک ہے نا؟ کتا چوک وچ مویا پیا ہے۔ ہاں۔ اے نک گھٹ کے تے کھڑ ڳئے۔ ہاں۔ مویا ہویا کتا اٹھی بیٹھا ہے۔ کتا پیا آہدے تیری بھوک ہو تاں میں موئے۔ کڈھو، کڈھو بھڑویے تے نقص، بھیݨ نہ پرنائے۔ نقص ہی کڈھو۔ بھائی جان، موبائل تہاݙے کول کتھوں ہے؟ تہاکوں تاں کوئی موبائل ݙیندا ہی نہیں۔ واہ، واہ، کتھوں ایسا نہ گھن دے۔ کیویں کیتے؟ واہ، گھن کیتے؟ کیویں؟ اے چاچا احمد شیر عورت والا۔ اچھا۔ ہفتہ تھی ڳیا ذلیل کیتی کھڑا کہ میݙا فون نہ چاہندا، فون نہ چاہندا۔ ہاں۔ واہ، دا لڳے چا کیتا۔ دا لڳے چا کیتا۔ فون نکال۔ توں پاگل ہے، توں کم دے۔ میری ڳالھ سݨ۔ تے پٹھان دی جھولی چ پائے۔ میری ڳالھ سݨ۔ جی، جی۔ اے فون وچ بیلنس ہے؟ بیلنس بڑا جناب، ڳالھ کر، گھر کرݨی وی تاں کر۔ اپݨے گھر the number ݙے۔ جی؟ اپݨے گھر دا؟ صبر کر، ڳالھ تھیندی پئی ہے۔ اچھا، تے میرے سلام ݙیویں۔ ہیلو۔ ہیں؟ لکھ لعنت ہووی۔ اڳوں کمپیوٹر ٻولیندے، کوئی چیندا تاں ہے نہیں۔ چیسی ولا تاں ملا توں۔ ہیلو۔ بیلنس ہی ہیلو۔ بیلنس کیویں کونی؟ ہیلو، اے میرا دوست ہے، آہدا کہ بغیرت نال ڳالھ کرو۔ اے تیں بغیرت تے اعتبار کونا سی۔ کیا بھائی؟ او آہدا کہ بغیرت نال ڳالھ کرو۔ اے بغیرت تے تیرا کیس چلدا پیا۔ اے حاجی شریف دا سور ہے، پتہ کیندے چوں؟ کیندے چوں؟ پتہ کیندے چوں؟ انہیں دے گھر ݙو چار حاجی چکر لا کے نے پکا تھی ڳئی ہے۔ میری ڳالھ سݨ۔ جی، جی۔ اسی تاں بیلنس ہی کوئی یار۔ بیلنس لالا، کل تاں 100 روپیہ پوائے، بیلنس کیویں کوئی؟ کتھاں پوائے، ایݙوں ݙیکھ، اڳوں کمپیوٹر ٻولیندے۔ اور ݙے۔ اے 100 ہے یا نہیں؟ لکھ لعنت دی۔ اوئے، اے 100 تاں ہے، بیٹری کتھے؟ بیٹری ویچ کے تاں 100 پاتا۔ اور بیٹری ویچ کے 100 پاتا۔ اچھا لالا، ہک ڳالھ کرساں۔ ہاں۔ اے تیݙا پورا خاندان ہی سوہݨا یا تیݙے تے لعنت پئی۔ اللہ دا شکر ہے، جیڑھے محلے تے ٹپدے ہیں نا، ہاں۔ رناں ݙیکھ کے آہدی ہے ساکوں۔ کیا آہدی ہے؟ ہائے نہیں ہائے، اے وی بندہ ہے۔ ہاں۔ کوئی معمولی بندے ہیں؟ جی ہاں، جی ہاں۔ اساں تاں تھاݨے چوں ٹپ ونڄوں۔ ہاں۔ پولیس والے سانوں ویکھ کے کھڑے ہو جاندے نے۔ کیوں؟ صفائی چا کرݨی ہوندی ہے۔ اے مارا بھائی چوڑا آندھی دا۔ ہاں۔ اساں تاں جیڑھے بازار وچ گزر ونڄوں نا، ہاں۔ او بازار بند کر ݙیندے۔ کیوں؟ تیں سودے کوں منہ مرے نا۔ او بازار بند کر ݙیندے۔ کیوں؟ آہدے نے چوڑا ٹپ ویسی تے وت کھلیسوں۔ صحیح ڳالھ۔ تے بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ شمیم مارا۔ جی؟ اے شمیم مارا، تلوں وارا۔ کتھوں ہے؟ اتوں شمیم، تلوں وارا۔ وارا ہے۔ حق تے ݙو ٹوٹے پئے کھڑے۔ اے، ݙو ٹوٹے تیکوں نظر آندے پئے؟ ہاں۔ ماشاءاللہ، نہ تے ایݙا وݙا ہو کے ایݙی نظر آندے۔ میکوں کیا نظر ہے؟ توں گھروں ونڄ پتہ کر، انہاں کوں باہر کیا نظر ہے؟ شیشے تے اپݨے آپ کوں ݙیکھ کے آہدے، اے کنجر کون؟ تیں وت نہیں ݙسا بھئی میݙا وݙا بھرا۔ ویسے بڑا سیاݨا بندہ، ہک بندہ طوطا وچیندا ٻیٹھا ہئی، اس کول ڳئے، بھائی جان طوطا کتنے دا؟ اس آکھیا جی 3500 روپے دا طوطا ہے۔ آہدے فنکشن کیڑھے کیڑھے؟ او آہدے سڄی لت چاوے انڈین گانا آہدے، کھٻی لت چاوے پنجابی گانا آہدے۔ اے اڳوں آہدے طوطے کوں، اگر میں تیݙیاں ݙوہیں لتاں چاواں؟ طوطا آہدے میں تیݙی بھیݨ کڈھ گھنساں۔ ݙوہیں چیسیں۔ ٹھیک ہے، اللہ دا شکر ہے، بہترین۔ اچھا۔ ویسے سوہݨا توں وی بڑا ہے۔ ہاں۔ میں آہدا 250-300 دا کاریگر، توں آپ انہاں فنکشناں کوں کٹھے کر۔ صرف 250-300؟ ہاں، نبض چلدی ہووے، بڑے شہزادے لوگ ہن۔ 250-300؟ اے بڑے شہزادے لوگ ہن۔ اچھا۔ اے چھوکری کوں منہ نہیں لیندے، ہاں۔ چھوہر کوں منٹ نہیں لیندے۔ اے وت تیکوں ودھیک ݙساؤ۔ اوہی 500-700 تے من ویندے۔ ہاں۔ تیݙی جو پھپھی لڳدی ہے، تیکوں پتہ ہوسی ہے۔ جی، او ہے جیڑھی نکل ڳئی ہے۔ جتنا مرضی فرق رکھ، جیویں دا توں سوہݨے بال ہے۔ ٹھیک ہے۔ نکال تیرے ساتھ۔ پچھ، اے ہک ݙو مہینے توں ٻیا نہ ݙمجو، تیݙی ماں دے پیٹ چ لوک بݨ ڳئی۔ او کنے چمبل دی دوائی بݨیا۔ ویسے ہک ڳالھ توں ہی میکوں ݙس۔ ہاں۔ اے جیویں توں سوہݨے، تیݙیاں بھیݨاں ایویں سوہݨیاں؟ ساݙی لالا، ساݙے واری تاں ہلدا ہی نہیں وے۔ ہاں، ہلدا نہیں، انہاں کوں بھیݨ ݙتی ٻیٹھے۔ میں تابعدار، اگر میری بھیݨ ہوسی، میں مفت ونڈیساں، فی سبیل اللہ۔ لیکن اے پنج چھی گھروں آݨ کے ݙے۔ پنج چھی ہیندی کونا، سیلاب وی ساریاں لُڑھ ڳئن، ہک بھرا ہے، خسرا ویچ کے تیݙا تھیلا کیتا۔ خسرے کول پچھا، ݙسا۔ اے سیلاب وی ساریاں لُڑھ ڳئیاں۔ ہاں جی۔ او کتھے ہی تک بیڈ شیڈ وچ پھس ڳئی ہوسی، کہیں کچے والے دے ہتھ لڳی ہوسی، کمے آ ڳئی ہوسی۔ انہاں دے اے تیݙی پھپھی لڳدی۔ واہ شہزادہ، واہ، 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 کیݙیاں سوہݨیاں اکھاں تیݙیاں۔ واہ۔ کیݙیاں سوہݨیاں مچھاں تیݙیاں۔ کیݙا سوہݨا نک ہے تیݙا۔ تھوڑے جیہے کن وݙے ہوندے، کھوتے دا پتر۔ ویسے بھائی جان، تساں اپݨا منہ تاں ادھارا ݙیو۔ جی؟ اپݨا منہ تاں ادھارا ݙیو۔ میں بھیݨ دا رشتہ ݙیوݨا ہے۔ منہ تاں ادھارا ݙیو۔ کیوں؟ میں چوہے نپݨے۔ چوہے نپݨے؟ ہاں۔ پہلے ایں چوہے کوں تاں نپ۔ ایں چوہے کوں نپ۔ ہاں۔ جی۔ ہور سݨا۔ واہ واہ، کیا بات ہے۔ ہاں۔ بھائی جان، یاد ہن بچپن دے ویلے؟ اوئے ہوئے ہوئے، بچپن دے بڑے چھوٹے ہوندے ہاسے۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ کیݙے کیݙے ہوندے ہاسے؟ ایݙے ایݙے۔ کتی دے ٻچے ہوندے، ایݙے ایݙے۔ کیا بات ہے۔ تیکوں یاد ہے؟ جی۔ اڄ رات توں تے میں کٹھے ستے پئے ہاسے۔ ہاں۔ تے میں تیکوں آکھیا ساہ گھن۔ ہاں۔ تیں آکھیا نہیں آندا، میں تیکوں اے گھن۔ تیکوں یاد ہے بچپن دا واقعہ؟ ہاں۔ جیڑھا کرکٹ کھیݙدے ہاسے، ہاں۔ پوری ٹیم وچوں کوئی بندہ وکٹ نہیں گھن سڳدا۔ ہاں۔ تیں اوکھے سوکھے ترائے وکٹاں گھدیاں۔ تے میں تیکوں تیرے دمی تے میں انگل رکھی۔ ہاں۔ تے تیں آکھیا اے دمی نہیں۔ ہاں۔ تے میں آکھیا چپ کر، اے انگل ہی، ایݙا سوہݨا منہ تے آیو ٹیکس لین۔ توں سڑ سڑ، توں کولا تھی کے، کالا تاں میں وی ہامی، لیکن ایݙے تے ٻیڑے غرق تھئے پئے۔ اے ناں کے تیرا؟ ممتاز شام۔ شام؟ ارے منہ دے حساب نال ناں رکھا ہوئی ہے، ممتاز 12 علاج۔ ہاں، ہاں۔ بھائی جان، تساں بندے میکوں بڑے چنڳے لڳدے پئے۔ ہاں۔ میں تھوڑی دعوت کرݨا چاہنا۔ دعوت کرݨا چاہنا؟ ہاں جی۔ بسم اللہ، دعوت کرو۔ دعوت کر ݙیندے۔ اے فرض کرو، اے لڳ ڳئی دسترخوان۔ واہ، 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 واہ۔ پتہ ہی کیسے لائی؟ کیسے؟ قورمہ۔ واہ، واہ، واہ۔ اے کیسے لائی؟ کیسے؟ اے کیسے؟ اے کیسے؟ واہ، واہ۔ ہاں جی۔ اے کیسے رکھی؟ کیسے رکھی؟ بوتل۔ بسم اللہ کرو۔ اچھا جی۔ آؤ۔ میری ڳالھ سݨ۔ جی، جی۔ اے سارا کھاݨا تے میرے واسطے منگوا؟ جی، تیرے واسطے خرچہ کیتا۔ شروع کر ݙیو۔ جی، جی، جی۔ چلو۔ ابھی دا شروع کر کے پہلے ہتھ دھوئیں آؤں۔ یا اللہ خیر، اس عذاب دے تاں نس ہی نہ دے۔ ہاں جی۔ مسلمان ہے۔ جی ہاں۔ روٹی توں پہلے بسم اللہ تیرا پیو پڑھسی؟ کھوتے دا پترا، پورے سال دی پیت مار چھوڑی۔ بدتمیز آدمی۔ ہاں جی۔ چلو روٹی کھاندے پئے ہیں جناب، بسم اللہ دی برکات۔ بھائی جان، مرغا کھاندا پیا۔ تیری ماں کوں سدا میں قورمہ کھاندا، مرغا ہی۔ بھائی جان، روٹی کھواوے کیا ہے؟ روٹی کھا نا، میں تو منع چلو، بسم اللہ دی برکات۔ ایسے۔ مرچاں، مرچاں۔ جی؟ مرچاں۔ کھیر وچ کیڑھیاں مرچاں ہوندیاں؟ انسان دا ٻچہ بݨ، کہیں کول جتی چیناں دی منگدا، کھوتی دا ٻچہ۔ ایݙوں تاں ݙیکھو تہاݙی بھیݨ ہے۔ چیناں دی نہیں، تیری بھیݨاں دی ہے۔ قسم ہے، اتنا تاں میں تھاݨے چ نپا ونڄاں، او مار منظور ہے۔ تھاݨے والا کم اڳاں شروع تھی، چل۔ جتی، روٹی، روٹی۔ جیا، جیا۔ جتی چینج، اللہ دا ٹھیک ہے۔ بسم اللہ دی برکات۔ بھائی جان، کیسے کھا کے جاؤں؟ بھائی جان، ہݨ دال سریلی۔ واہ، واہ، میں رکھی کھیر ہے، کھاندا دال۔ کیڑھی بوتل پیتی ہے لالا؟ ہاں جی۔ کیڑھی پیتی ہے؟ مرنڈا۔ مرنڈا، میں کھڑا ہی پیپسی پیندا، مرنڈا۔ چلو۔ پور بادشاہ۔ جی؟ پور بادشاہ۔ ہاں، اتنا خطرہ ہے۔ چل، کھا۔ پور بادشاہ بھائی جان۔ کیوں؟ میرا روزہ ہے۔ میں نہیں کھاواں۔ ہم ٹھیک ہے، میں ایݙا خرچہ کی کھاتا ہے، روزہ رکھ۔ میری ڳالھ سݨ۔ میں روٹی کھا گھندا۔ جی، جی۔ بسم اللہ دی برکت۔ اوئے، اوئے لعنتی آئی، روٹی دی خاطر روزہ توڑ ݙتے۔ کنجرا مریندے، مریندے ایویں پاوے جیویں تہاݙے گھروں نہ پاوے۔ میری ڳالھ سݨ، فرض کرو اتھاں زنانی کھڑوتی۔ ٹھیک ہے؟ اے آؤ میری جان، آؤ، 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 آؤ۔ بڑی سوہݨی زنانی ہے، اس نال ونڄ کے ڳالھ کر۔ ڳالھ کر، ڳالھ۔ روٹی کتھے؟ روٹی کڈھ، روٹی کڈھ۔ میݙے واری موت پے ڳئی۔ روٹی کتھے؟ روٹی دا پترا، جتیاں ایویں مرے نا، میں باٹا تیری بھیڑ کر۔ 2 کلو برفی کھا کے آہدے، چاچا ہے گلاب جامن ݙیویں نا، میں منہ مٹھا کراں۔ او آ گیا کہ دلار کھا۔ اوئے، اوئے، اوئے۔ اے بڑا منہ بڑا کھڑا تیرے۔ اور اے تینوں اس دی کیٹاگری دا پتہ ہے؟ ہاں جی۔ جیڑھی ڳالھ تیں کیتی۔ اے کل لاری اݙے تے پھردا پیا ہے بھائی جان۔ ہاں۔ اپݨی دل دی اپݨی پچھلی سائیڈ ایکسرے کرا کے لاری اݙے تے پھردا پیا ہے، میکوں ملے، میں کہ اوئے اے کی کیتی ودا ہے؟ ابے چپ کر، میرے دل وچ ایکسرے ہے۔ ایکسرے ہے۔ بڑا شہزادہ ہی۔ کیتا ہے؟ ہاں، ہاں، شادی تھئی، سہاڳ رات والی اپݨی ذال کوں آہدے ونڄ میرے واسطے گلاس پاݨی دا گھن آ۔ ہاں۔ او پاݨی دا گلاس گھنݨ لڳے، جوان کوں نیندر آ ڳئی۔ واہ، واہ۔ او گلاس پاݨی دا چا کے ساری رات کھڑی رہی، متاں اٹھی پووے تے پاݨی منگے چا۔ ہاں۔ ایندی راتی 3 وڄے اکھ کھلی تے گلاس پاݨی دا چا کے کھڑی ہے۔ اچھا۔ اتنی وفادار، اتنی تابعدار۔ ہاں۔ تیں میرا دل خوش کر تے منگ کے منگنی۔ ہاں۔ او آکھے بس میکوں طلاق ݙے۔ اے سہاڳ رات والی رات اپݨی بیوی دے کھٹڑے تے بیٹھے تے آکھے پیا، نجمہ، میں تمہارے قابل نہیں۔ او آکھے، تاں آہدی کیا، ٻئے کوں بھیڄ۔ کیا دیا؟ نجمہ، میں تمہارے قابل نہیں۔ ہاں۔ تے وت کیا ڳالھ سمجھا کے بھیڄݨا آیو۔ او آکھا سمجھا کے بھیڄیا۔ اچھا، سوہݨا ٻچہ پیدا تھیوے، سوہݨا ٻچہ تھیوے، اس واسطے باپ پینگھا گھنسی، میرا سونا، میرا گگلا، میرا نونا۔ تے ایہو جیہاں کتے دا پتر پیدا تھیوے، پینگھے دا ہک لاڑ ایݙوں بݨسی، ݙوجھا ایݙوں بݨسی، اراں مر تے پراں۔ اراں مر تے پراں۔ اراں مر تے پراں۔ اے بھائی جان، اے ڳالھ تاں ٹھیک ہے۔ ہاں۔ ہک سوال دا جواب تاں ݙیو۔ پچھو۔ اے جݙاں اولاد تھیوݨ والی ہوندی ہے ماواں دے گھر، ہاں۔ سوہݨیاں سوہݨیاں سوکڑاں کیوں ݙیندی ہے؟ تاکہ سوہݨا ٻچہ پیدا تھیوے۔ ایݙی ماں کھلا ہی نہ ݙیندی پئی۔ اے جیڑھا ڄما ہے نا، ہاں۔ ست اٹھ خسرے انہاں دے گھر آ ڳئے۔ واہ، واہ، واہ۔ انہاں آکھیا، جیوے کاکا، جیوے کاکا۔ انہاں آکھیا، چھوہر دا منہ تے ݙکھاؤ۔ جلے انہاں منہ ݙٹھا، انہاں آکھیا، مرے کاکا۔ واہ شہزادہ، اے ڄمݨ لڳا اصل ہئی سوہݨا۔ ہاں۔ جیڑھے نکلݨ لڳے لسک پئی ہے تے رنگ کالا تھیا۔ چلو میں تاں ڄما ڄما، اے تاں بے غیرت آدمی ڄمدا ہی نہیں۔ دائی انج کر کے چھکݨ لڳی، دائی دے منہ تے کڈھ کے لت ماری تھا۔ جیڑھا میں آپ آہنا، توں کیوں چھکیندی؟ ٹھیک ہے۔ ہور سݨا۔ کی حال ہے؟ ڄمسیں؟ ہاں، میں توبہ۔ توبہ۔ ہاں، گانے بڑے۔ ہاں۔ کس قسم دا گانا ہووے؟ کوئی قسم دا سݨا ݙے۔ گانا نہیں آندا تاں گھر دے حالات سݨا۔ گانا سݨویندے تہانوں، آہا سریلا۔ واہ واہ۔ او قاصدا اوندا کریا پتہ، ڈھولا لڑیا ودا ہے۔ او کنجرا توں بچیاں لیا، صوفی تپیا پیا۔ او قاصدا اوندا کریا پتہ، ڈھولا لڑیا ودا ہے۔ او کجھ ٻولیندا وی نی، کجھ ݙسیندا وی نی، او ڳلاں مٹھیاں ہو مٹھیاں کریندا وی نہیں۔ گلاب دا پھل ماہیا، توں کیویں ڄمیا ہے؟ تیرے پیو دا تاں ڈھنگی چکک، چھک چھک چکک، ڈھنگی چکک، ڈھنگی چکک۔ اے پھل والی ڳالھ تیکوں یقیناً ماء ݙسی ہوسی۔ ہاں۔ اساں گانا سݨا ݙیندے ہیں ہک ہک۔ سݨا۔ او بندہ ایݙے پاروں ملݨ جو آوے، ہاں۔ اکھ اکھ وچ سڄݨ نہ پاوے، کلا ݙیکھ کے بچیاں لکاوے۔ افسوس۔ میں بھائی جان ڈرامہ چھوڑ ݙتے، شریف لوک۔ افسوس تاں لڳدا ہے۔ ہاں۔ ہک تنگ ہاں میں حالات کولوں، توں کنجراں ریٹ ودھائے۔ ڳل ڳل تے ریٹ ودھیندے ہن، میکوں انہاں غریب بݨایا۔ صوفی حفیم کھا کے آوے، او تیݙی بھیݨ دیاں چیکاں کڈھاوے۔ تیکوں کوئی گانا آندا ہے؟ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا ڈھولے دی مرضی۔ نہیں جو بھلیندا، چھوڑ ݙے توں بھئی۔ چٹے چولے تے لڳے تارے، ہاں۔ بھیݨ تیݙی چبارے اتے چیکاں مارے۔ چٹا چولا۔ میرے واری موت پوندی وے۔ آہو سریلے گانے۔ تہاݙے گھر اساں جاوݨا اے، آہا۔ بھاویں سر دی بازی لڳ جاوے۔ دین دے گھر ہی ویسو تاں سہی۔ بھاویں سر دی بازی لڳ جاوے، ہاں۔ تیکوں ماما بݨاوݨا اے۔ ہݨ بھیݨ نکل ڳئی۔ بس نا، تیکوں ماما بݨاوݨا اے، بھاویں سر دی بازی لڳ جاوے۔ شکل ای اداس لڳدی اے تیݙی، لڳدا اے بھیݨ بھڄ ڳئی اے تیݙی۔ شکل ای اداس لڳدی اے تیݙی، لڳدا اے بھیݨ بھڄ ڳئی اے تیݙی۔ تیکوں 500 کھٹاوݨا اے، دلہ بݨدا اے تاں بݨ جاوے۔ ہݨ تاڑی مارو چا یار، بندہ مرو۔ چلی آندی اے ہوا، اتھے کوئی روندا ہووے گا۔ ایندی ماسی نوں کوئی لے ڳیا اے نسا، اتھے ہݨ چوندا ہووے گا۔ گھر گھر انہاں دے اٹھ بندے وڑ ڳئے۔ سارے اتھے مارے ڳئے۔ ایندی بوا دا نی لتھیا چا، تے ہک ہور آندا ہووے۔ میرے دی موچیاں دے بابے نال نس ڳئی۔ ماء دی ترکھاݨاں دے کنڈے نال۔ تیرا اے میں نظر۔ الزام۔ ہاں۔ جیڑھا اے میں شعر لکھا ہے، ہاں۔ اے میں راتی 12 وڄے دھپ تے ٻیٹھ۔ اے راتی 12 وڄے تیݙی ماء دی کیڑھی دھپ ہوندی؟ تہاݙیاں تریمتیں ݙینہہ کوں تارے ݙکھا سڳدن، میں رات کوں دھپ نہ کھڑاں۔ شعر سݨیندا پئے۔ تیݙے باجھوں۔ کنڈ نہ کر، انتے، انتے۔ ہاں۔ تیݙے باجھوں دل دی دنیا وچ، ہاں، کوئی ہور وساواں تاں کافر آکھسی۔ واہ واہ۔ واہ واہ، تیݙے باجھوں دل دی دنیا چ کوئی ہور وساواں کافر آکھسی۔ میکوں گھر دا بوہا ݙکھا، میں وڑ نہ جاواں تے کافر آکھسی۔ تا حیاتی تیݙی چوکھٹ توں سر اٹھاواں تاں کافر آکھسی۔ بواسیر۔ او کیڑھی چل۔ تا حیاتی تیݙی چوکھٹ توں سر اٹھاواں تاں کافر آکھسی۔ پوجا میری وچ فرق جے سمجھے چٹا۔ پوجا میری وچ فرق جے سمجھے، تیز خنجر دی لوڑ کوئی نہیں۔ توں اکھ چا بدلیں خدا گواہ ہے، میں مر نہ جاواں تاں کافر آکھیں۔ چٹا توں اپݨے گھر دا رکھیں بوہا کھلا، میں وڑ نہ جاواں تاں کافر آکھیں۔ اور نال توں میکوں ݙے ݙیویں چھوٹی ہمشیرہ دا رشتہ، میں کم تے جاواں تاں کافر۔ اور چٹا نال توں میکوں ݙے ݙیویں ماں دا رشتہ، میں ٻچیاں دی لائن نہ لاواں تاں کافر۔ واہ، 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 اچھے شعر۔ ساݙی واری موت پوندی سی، مردا ہے پچھاں۔ تے ساݙی مہربانی سمجھ، اساں تینوں بلڈ اپ ݙے رہے ہیں۔ میں اڄ بغیر پیمنٹ توں گھر جاواں تاں کافر آں۔ اوئے، میں تیرے نال اڄ ادھار کراں تے مینوں کافر آکھ۔ ایکوں پتہ اتنے شعر کیوں آندے؟ کیوں آندے؟ شاکر شجاع آبادی پورا ہفتہ انہاں دے گھر ٹکا رہی ہے۔ کھا ویندے 50، 60 بندے نوتک دے روز تہاݙے گھر کھا ویندے۔ واہ، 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 بھائی ونڄݨے، اساں حمام کھولا ہے بھائی جان۔ ٹینشن کاہدی ہے؟ حمام کھولے تاں پہلے انہاں دے گھر وڑے ڈاکو، اے چٹے دے گھر وڑے ڈاکو۔ او انہاں دے سارے زیور، پیسے، ہر شے چا کے نکل ڳئے۔ اساں ڳئے افسوس واسطے، تے چٹا افسوس نہ کر، زیور چا ڳئے، زیور ولا بݨ ویسن، پیسے آ ویسن۔ تساں شکر کرو تہاݙیاں عزتاں بچ ڳئیاں۔ اے پیا آکھے عزتاں ݙے ݙے کے تاں زیور بݨوائے ہیں۔ شعر سݨویسوں اساں اتھے۔ حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا۔ اے ویلا کھڑا ہے کنجر، ایندی سنگلی کتھے ڳئی ہے؟ حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا۔ توں ایݙا ہے، توں ایݙا۔ سکھدا کہندے بول رہی ہے، پہلے میں بات نہ کراں۔ حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا۔ تسی بھیݨ ہی تے پرنیا۔ حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا۔ تساں ݙوہیں میݙے سالے، میں تہاݙا بھݨویا۔ حبیبی ہیا ہیا، حبیبی ہیا ہیا۔ توں ایݙا کیوں ہے کالا، ماں چرس پیندی رہی ہے۔ اے میں ہاں ایݙا کالا، تہاݙے گھر دا ٹکر لئیا۔ تہاݙے گھر دا ٹکر لئیا، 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 لئیا۔ اے بھائی جان، بھیݨیاں والی عادتاں سوہݨیاں۔ سارا کموئی کم تے لڳے کھڑے۔ واہ جی واہ، کل ایندی بھیݨ ٻہہ کے منجے تے گانا ڳا رہی سی۔ ٻکری دے تھݨ ورگا میری ڈھڈ دی تلاشی لے کے آئے۔ کیڑھا شعر ہے؟ نواں گاݨا ہے۔ اے ݙیکھ گھنو، گاݨے بڑے چنڳے چنڳے گاݨے ہوندے ہن، پشتو عجیب و غریب، پشتو دا فلم ہی عجیب و غریب۔ ساݙی پنجابی فلم ہوسی، سلطان راہی انج کر کے کلاشنکوف چا کے کھڑا ہوسی۔ تے پشتو نہ منہ دا پتہ ہے تے نہ کنڈ دا پتہ ہے، بس ساݙے بے غیرتاں دا اندر آوݨا ممنوع ہے۔ اے چوکیدار کوں پیا کہ یار ہک دفعہ آوݨ ݙے۔ اے وی سلطان راہی صاحب دی فلم ݙیکھݨ ڳئے تے سلطان راہی آ کے ٻوک کڈھیے، او بے غیرتا، ٻاہر نکل جا۔ تے کنجر اٹھی کے ٹکا دی مار۔ سارے دا سین آوا کہ نواں ہی آیا سوہݨیا۔ ہاں۔ اے پیا کہ اڳے میں آندا رہاں۔ اچھا، ٹھیک ہے۔ سلطان راہی ڳالھ ݙس نا۔ ہاں۔ فلم ݙیکھݨ ڳیا تو سلطان نے بڑھک ماری ہے۔ ہاں۔ اوئے میں سارے بے غیرت مار ݙیساں۔ ہاں۔ تیں آکھیا میں کیا کیتے؟ میری ڳالھ سݨو۔ ہاں، شعر سݨوا ببلو صاحب۔ شعر نہ سݨ، ہݨ تک کسی گھر دے حالات سݨدے رہے۔ شعر تہاکوں نہیں آندا تاں میں سݨویساں، لالا بھراوو تہاݙے واسطے شعر ہے۔ کہندے ہݨ کرنی اپݨی زندگی دی، کہیں ٻئے دے پچھے مرݨا ہی کوئی نہیں۔ جیڑھا سنگتاں وچ نقصان کیتا ہے، ساری عمر وسرݨا ہی کوئی نہیں۔ اڳے شرم ان اکھیاں دے، اکھیاں کوں نجمی کہیں توں ڈرݨا ہی کوئی نہیں۔ کوئی سونے دا وی بݨ کے آ جاوے، اڳے پیار تے کرݨا ہی کوئی نہیں۔ اساں پیار تاں کرݨا ہی کوئی نہیں، جیݙا توں سوہݨا ہے، اساں ہݨ تہاݙے گھر وڑݨا ہی کوئی نہیں۔ اے کہ کالا، ایندی بھیݨ ایندے توں ودھ کالی ہے تے کناں توں ݙوری ہے۔ بندہ پچھے، اے کون ہے؟ آہدا، بلیک بیری۔ واہ جی واہ۔ انہاں دی ڳلی چوں لنگھا، اے ٻاہر چارپائی گھت کے ستا پیا ہے۔ میں سمجھے ٹرک دا انجن کھلا پیا۔ انجن کھلا پیا ہے۔ توں تاں گیئر نپ گیا۔ ویسے بھراؤ ڳل آپت دی ہے۔ پڑھی لکھی عورت ہووے، اس نال سوال کرو، بی بی تم صبح صبح اٹھی کے کیا کرتی ہو؟ آہدی ہے، ہکا ڳل کریندی، میں صبح صبح اٹھتی ہوں، بچوں کو نہلاتی ہوں، بچوں کو ناشتہ کرواتی ہوں، سکول بھیجتی ہوں۔ تے انہاں دیاں ان پڑھیاں جاہل رناں، انہاں کولوں پچھو، بی بی تہاݙی کیا مصروفیت ہے؟ ہکا ڳل ہی کریسن، جیڑھا کے پچھدے، ساری ݙیہاڑ چلھے تے تے راتی۔ اچھا، اچھا، اساں ان پڑھ ہے تے تیں پی ایچ ڈی کیتی۔ کھوتے دا پترا، منہ مطابق ڳالھ کیتی۔ ابتدائی تعلیم ای شیخوپورے توں حاصل کیتی ہے۔ ہاں۔ اعلیٰ تعلیم واسطے لاہور ہیرا منڈی ݙاݙی کول پڑھدا رہیا۔ واہ جی واہ، اساں تے ݙاݙی کولوں پڑھدے رہے تے تساں کیندے کولوں پڑھے وے؟ تہاݙے گھروں۔ ݙاݙی کولوں پڑھدے رہے۔ ہور سݨا۔ شکر ہے اللہ دا، بہترین طبیعت ہی ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ میں پچھاں۔ اوئے کھوتے دا ٻچہ، ہک مچھ لوائی ودے، ݙوجھی کݙے ڳئی؟ بھائی جان، ہن ݙو، ہک وٹ وٹ بھر ڳئی ہے۔ مچھاں ہوندیاں ݙو، ہک غیرت آلی تے ہک ہوندی ہے بے غیرتی آلی۔ اچھا۔ غیرت آلی توں ودھ دھوتی کھڑا۔ ہݨ بے غیرتی آلی رہ ڳئی۔ جی ہاں، جی ہاں۔ واہ، واہ، واہ۔ اے دھوئی چ وچ تہاݙے گھر دا چکر لڳ ڳیا۔ جی ہاں، سݨاؤ۔ بھڄ بھڄ کے۔ وعلیکم السلام۔ لالا، ساݙے واسطے کوئی ہار ہے کیا؟ واہ جی واہ، کہ گلاب دا پھل ماہیا، توں کیوں ڄمیا ہے؟ اس کتے دا تاں کوئی نہ۔ توں لڳ ونڄ، ساݙی خیر ہے۔ ٻکری ٻکا ڳئی ہے۔ ٻکری ٻکا ڳئی ہے۔ توں لڳ ونڄ، ساݙی خیر ہے۔ ساݙی ٻکری دی بھیݨ کوں۔ توں لڳ ونڄ، ساݙی خیر ہے۔ ایندا منہ ایویں جیویں کتے دا پیر۔ چھڑا نہ سڳسیں۔ واہ، واہ، واہ۔ نہ ݙیکھ میݙو ذلیل تھیسیں، اکھیں ݙوریاں چھڑا نہ سڳسیں۔ ہمیشہ روندا پٹیندا رہسیں، چنی دا دامن سکا نہ سڳسیں۔ پئے تیکوں آنسو ہیسن، توں کہیں کوں سہا نہ سڳسیں۔ قبر دے وچ آ سوال تھیا، توں دین اپݨا ݙسا نہ سڳسیں۔ نہ ان تے پاݨی دا ہوش رہسی، تے ٻئے کھویسن، توں کھا نہ سڳسیں۔ بے طاقتی جا ظہیر کیتوئی، بدن توں مکھیاں اݙا نہ سڳسیں۔ اڄائی ویلے سنبھل ونڄ، توں عشق دی سٹ پچا نہ سڳسیں۔ توں عشق دی سٹ نہ پچا سڳسیں تے اے اوں چاچے دی سٹ نہ پچا۔ کہندے میری زندگی دا توں مالک ہے، میرے نال نہ جھیڑے لائے کر۔ لے تاں بھیݨ ݙیسو تاں چھوڑ ݙے۔ میری زندگی دا توں مالک ہے، میرے نال نہ جھیڑے لائے کر۔ نہ پلکاں دیاں اکھیاں کوں نہ رت دے سفر کرائے کر۔ میکوں پک ہے تیݙی بھیݨ، میکوں چھوڑ ویسیں، ایویں قسم قرآن نہ چائے کر۔ بہت اچھی۔ اے چوتھی لائن تیری ماں کھا ڳئی۔ غلطی گستاخی تھی ڳئی ہو تو معاف کر ݙیوے۔ I love you. I love you.